دریم عمل چه دینو آغا استغفار دی استغفار وی استغفار مطلب دا اللہ نا بخشش غستل دخپل و گناہون استغفر اللہ پا دین نیت سر ویل چه اے اللہ ما کم گناہون اکلی دی نو آغا ما تا ماف کی او انده دا بار بینو کی او کدو بنده حقی نو آغا دا کی کدا دا کی دو لائق نئی مثلا بڑے دا نشوی یادی بل یو دا سی کار کلی دے چیرا غدستا وس کے وس ننا نو بیا با دا سی توبو باسی چی اللہ غل دا سی نعمت ور کی چی دا سڑے زمان خوشحال شیخیرت کی او ما تا مافی ہو کی نو نا امید کی گی بنا استغفار دا اللہ دا طرف نا بخشش طلب کول اللہ کو قرآن کی دے دی حکم کلی رے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ اِنَّهُ كَانَ غَفَّارًا فَقُلْتُ اسْتَغْفِرُوا او آیا اے فیغمبران دے خلکتا اسْتَغْفِرُوا رَبَّكُمْ چِتَاسُ بَخَنَ وَعَلَيْ تَرَغْبَنَا اِنَّهُ كَانَ غَفَّارًا یقِنًا اللہ تعالیٰ دے دیر زیاد بخون کے نا اللہ تبارک و تعالیٰ پہ استغفار دون خوش آلی حدیث کے راضی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی کچر تتاسو طول دا سوے چستاسو ناڈو دا سر گناہ نکی رے نا اللہ بتاسو ختم کلوے و بل دا سو قوم بے راوست دے وے چی دا غین و گناہ کی دے او بیا بے دا اللہ نا استغفار مستلے توبہ بے مستلے اللہ تا دا استغفار دوم رفق دے نو لہذا بل عمل چی دے اگا استغفار دے او یو خو اسی اغا زبانی استغفار دی نو دا زبانی نزان ساتل پکار دی دا غیب و بارک شاعر وی وی توبہ بر لب سبح در کف توبہ بر لب دل فر از زوق گنا سبح در کف توبہ بر لب دل فر از زوق گنا کہ استغفار کہ شیطان را خندمی آیت بر استغفار ما پلاس کے میں تصویری او پاغی باندے استغفار استغفار کو ما استغفر اللہ پیواما توبہ برلب زما پوشنڈو باندے توبہ دا خود دل پر از زوق گنا زڑا اغد گنا دا زوق نو دخن نڈک دے چیر دا گنا بکو ما دا بکو ما دا بکو ما زڑا کی اغا خیال نشترے چیر استغفار سا مطلب دے خو صرف پا الفاظو باندی پا تسبو باندی وی نو شیطان خندمی آید شیطان را خندمی آید بر استغفار ما شیطان پا داس استغفار پا سخن چو گوھر دے سڑی دا سنگ استغفار نو استغفار حقیقی معنی سر دا اللہ نا بخن غستا نا اللہ سوئی چی دا استغفار تا سو ادا کاؤں اِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا دا مال او دا اولاد پا ذریعہ والا پا ستاسو مدد دو کی دے استغفار دا برکت یو صحابی اور آل نبی علیہ السلام تیویل اے دا اللہ رسول زما بچی نہیں کی نبی علیہ السلام تو فرمائل این من کثرت الاستغفار والصدقہ تو چرتے دا دیر زیات استغفار کولونا و چرتے دا دیر صدقی کولونا نو استغفار سر مدد دا مالم رازی مالم دیری او بلدہ چے اولاد اغم و صلی پاک انسان لور گئی نو اغا صحابی چی پدی نسخہ باندے عملو کو نو چی بیار آلے ویل اید اللہ رسول زمان نہ نارینا اولاد شیو نو دا درے معمل او چلورم